وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 3 ذی قعد، 12 مئی دی تاریخ اور 30 ہے اڄ وساخ دی، ݙینہہ ہے اتوار دا۔ میں ہاں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ ویڈیو کائنی، ایویں حاضری دی نیت دے نال تہاݙی خدمت وچ حاضر تھیاں۔ اوندی وجہ اے ہے کہ میݙا ہک اچھا پیارا ہمسایہ وی ہا، دوست وی ہا، اڄ او اللہ کوں پیارا تھی ڳئے، اوندی تدفین دے سلسلے مصروفیت رہ ڳئی ہے۔ میں آکھیے سڄݨ تھیندن، پریشان تھیندن، مونجھے۔ سڄݨیں کنے، بھراویں کنے حاضری لواواں چا۔ ڳالھ اے ہے کہ دنیا ہک دستور بݨائی کھڑی ہے کہ اڄ دا ݙینہہ فلانی چیز نال منسوب، اڄ دا ݙینہہ فلانی چیز نال منسوب۔ میکوں تے ڳالھ اچھی کائنی لڳدی کہ اڄ دا ݙینہہ سئیں اماں دے ناں دے نال منسوب ہے۔ میں تاں ہر گھڑی، ہر لمحہ اماں واجب الاحترام ہی ہے۔ اماں دی عزت، حرمت اوہو تلا ہے۔ اے کائنی کہ اڄ دا ݙینہوار جیڑھا ہے، او والدہ دی ذات دے نال منسوب ہے تے اڄ اوندی خدمت کرݨی ہے، ولا اوندی واٹ نہیں پچھݨی، ایں قطعاً کائنی۔ اماں ہک عظیم ہستی ہے، تساں اساں سارے ڄاݨدوں۔ ساݙے مذہب نے حدود متعین کر ݙتن۔ ہیں کنے ٻی وݙی ڳالھ کائنی کہ اماں دے پیریں دے وچ جنت ݙسائی ڳئی ہے تہاکوں۔ پیریں کنے مراد اے نہیں جیڑھے پیریں توں ٹردی ودی ہناں دے تلے جنت ہے۔ ایں کنے مراد اے ہے اوندی خدمت دے وچ تہاݙی عظمت ہے، تہاݙی بخشش ہے، تہاݙی مغفرت ہے۔ دنیا دے اتوں تہاݙی ویندی پئی والدہ یا دنیا دے اتوں ویندے پئے تساں۔ ݙونہائیں صورتیں دے وچ اگر اماں راضی ہے تو تہاݙا کم بݨ ڳئے، وگرنہ خدا اے چھوٹی ڳالھ کائنی۔ میں انہیں بدبخت لوگیں دے اتے حیران تھینداں جیڑھے ماء پیو دے سامݨے اچا الاوݨ دی ممانعت ہے۔ ایسے بدبخت ہی ہن پئے معاشرے دے وچ جیڑھے ہنیں ماء پیو دے اتے تشدد کریندن، انہیں دی خدمت نہیں کریندے، انہیں کوں ݙکھ پہنچیندن۔ میں دعا کرینداں کہ جیندی اماں جیندی ہے، اللہ اونکوں رکھے سلامت اور تہاکوں ݙیوے توفیق اوندی خدمت کرݨ دی۔ جنہیں دی والدہ گزار ڳئی ہے میݙے آلی کار، میݙی والدہ محترمہ ہی اللہ کنے ہے، اللہ انہیں دی والدہ دی روح کوں انہیں کنے راضی رکھے اور اماں دے محابے، اماں دے منہ کوں آسانیاں پیدا کرے تہاݙے ساݙے واسطے۔ اماں جیندی ہے، ابا جیندا ہے، انہیں دی خدمت کرو، کجھ نہ کجھ حاصل کر گھنو۔ اے ہنیں کنے پچھو جنہیں دے ماء پیو گزار ڳئن۔ اے اپارچونیٹی انہیں لوگیں کنے ختم تھی ڳئی ہے جنہیں دے ماء پیو گزار ڳئن۔ بہرحال، ماء ہک عظیم ہستی ہے۔ اماں دی ہک خوبی تساں نوٹ کیتی ہوسی کہ اگر معافی چا منگو، ریکویسٹ چا کرو، اللہ دی ذات ہی ٻہوں جلدی معاف کر ݙیندی ہے۔ اور اماں، اونکوں تاں میݙا خیال ہے بعض اوقات آکھݨ دی ضرورت نہیں پوندی، او پہلے ہی معاف کیتی کھڑی ہوندی ہے۔ یا تہاݙی کوئی غلطی کوتاہی ہووے، سب کنے وݙی وکیل، تہاݙا سب کنے وݙا دفاع کرݨ والی ہستی جیڑھی ہے، او تہاݙی اماں ہوندی ہے۔ اماں دا احترام کیتا کرو، اماں دی قدر کیتی کرو۔ اڄ مدر ڈے they موقع دے اتے نا، آلویز، ہمیشہ انہیں لوگیں کوں احترام ݙتا کرو، انہیں دی خدمت دے وچ عظمت ہے۔ ولا میں تھوڑا جیہا ذکر کریساں اپݨے اوں ہمسائے دا، جیندے نال میݙی دوستی وی ہئی۔ میں تہاکوں ݙساواں، ساݙے پاسے جیڑھا پیوݨ والا پاݨی ہے نا زیر زمین، او معیاری کائنی، غیر معیاری ہے۔ لوگ ٻئے پاسوں پاݨی بھر کے آندن۔ میݙے گھر دے وچ لڳا کھڑے پاݨی صاف کرݨ والا فلٹریشن پلانٹ۔ اتھوں او آندا ہا، پاݨی بھر ویندا ہا۔ او آہدا، یار، میݙی طبیعت صحیح کائنی، میکوں جیڑھا ٻیا پاݨی سوٹ نہیں کریندا، میکوں پاݨی ݙتا کر۔ او کین چا آندا، ڈرمی چا آندا، اونکوں پاݨی دی بھر ݙیندے ہاسے۔ انتہائی خوشگوار آدمی ہا، انتہائی ملنسار آدمی ہا۔ اوندے نال کہیں ویلے کتھائیں ملاقات تھی ونڄے ہا، یقین کرو دل خوش تھی ویندا ہا۔ او کھلدا وی ہا، او کھلویندا وی ہا۔ اوندے اخلاق ٻہوں اچھے ہن۔ ٻی کہیں خوبی کوئی کاؤنٹ نہ کروں۔ تے اڄ دے دور دے وچ جتھاں ہر بندہ پنیر کھادی ودے، ہر بندہ منہ کوڑا کیتی ودے، معاشی مشکلات ہن، ٻئے ڈھیر سارے مسائل ہن، انہیں دے پیش نظر لوگ ڈپریشن دے وچ ہن، لوگ مشکل حالات دے وچ ہن، اور مشکل حالات دے وچ خوش رہݨ ہک معجزہ ہوندے۔ ایں بندے دی ذات دے وچ ہک خوبی ہے کہ غریب ہووݨ دے باوجود اے جیڑھے ویلے ملے ہا، جتھاں ہی ملے ہا، اے کھلدا وی ہا، کھلویندا وی ہا، اور یقین کرو انتہائی خوشگوار آدمی ہا۔ اوندا جنازہ پڑھیے سے، اوندے جنازے دے موقع دے اتے ڈھیر سارے اہل علاقہ اتھائیں ہن پئے، اور ہر بندہ تعریف کریندا پیا اوندے اچھے اخلاق دی کہ یار ٻہوں اچھا آدمی ہا، جتھاں ملے ہا، جتھاں ٹکرے ہا، کھلدا ملدا ہا، ڳالھیں سݨویندا ہا، ٻٹاں سݨویندا ہا، انتہائی ملنسار آدمی ہا۔ یار میں تاں تساں وی تہیہ کر گھنو، ٻیا کجھ ہی نہیں کر سڳدے۔ خوش اخلاق تاں بݨ ونڄو کم از کم۔ تہاکوں انسان کوئی ٹکرے ملے، اونکوں خوشگواریت محسوس تھیوے۔ اور جیڑھے ویلے اساں تھی ونڄوں فوت، ایں دنیا توں تھیووں رخصت، ایہا ہک خوبی تہاݙی حسن اخلاق والی ہے جیڑھی نا، ایہے تہاݙے بارے مل ونڄے تاں ٻہوں کافی ہے۔ لوک گواہی ݙیون کہ تساں اچھے آدمی ہاوے، تساں خوشگوار آدمی ہاوے۔ اللہ تبارک و تعالیٰ میݙے ایں ہمسائے کوں، میݙے ایں دوست کوں جنت اچ جاہ ݙیوے، اوندے درجات بلند کرے، اوندے ورثاء کوں صبر جمیل عطا کرے۔ اوندے ݙو ٻال ہن، جیڑھا وݙا بیٹا ہے، او اکھیں کنے نابینا ہے، لیکن حافظ صاحب ہے، او سندھ دے وچ کہیں مدرسے دے وچ خدمات سر انجام ݙیندے، اتھاں ٻالیں کوں تعلیم ݙیندے قرآن پاک دی، اور اوں مسجد دے وچ جیڑھا ہے نا امامت وغیرہ کریندے، او اتھاں ہی سیٹل ہوندے۔ اونکوں اتھوں گھن کے آئن۔ اوندا ہک بیٹا غیر ملک سیٹل ہا۔ اوں جیڑھے ویلے سݨیے کہ ابا بیمار ہے، او ولا شودا چھٹی کروا تے ول آئے۔ پیو دی خدمت کیتی ہسی، اوندی ٹریٹمنٹ کیتی ہسی، اونکوں ݙٹھے سی، اونکوں سنبھالے سی، طبیعت تھوڑی جئی بہتر تھئی ہے۔ او کجھ ݙیہاڑے تھئے ہن، چھٹی اوندی مک ڳئی ہئی، او ولا ابے دی طبیعت بہتر ݙیکھ کریں ولا واپس ول ڳئے۔ ہفتے 10 ݙینہہ دے بعد والد صاحب کوں جیڑھا ہے اللہ دا سݙ آ ڳئے۔ اڄ اونکوں سپرد خاک کر ݙتا ڳئے۔ میں ولا دعا منگساں کہ اللہ اوندے درجات بلند کرے۔ یقین کرو، اڄ دے پرآشوب دور دے وچ خوشگوار انسان جیڑھے ہن، نعمت کنے گھٹ کائنی۔ اللہ تبارک و تعالیٰ مرحوم حاجی خان دی مغفرت فرماوے اور اساکوں وی خوش اخلاق بݨاوے، تاکہ اساں جیڑھے ویلے مروں، ساݙے حق وچ گواہیاں آون کہ اچھا آدمی ہا۔ انتہائی مختصر ویڈیو، حاضری دی نیت، میݙا سلام ہی قبول کریسو۔ ویڈیو پسند آئی، اینکوں لائک چا کرو، چینل وکھری ڳالھ تے پہلی دفعہ آئے ٻیٹھو تے اینکوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻئی ہک ویڈیو نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔